اب آپ کے سامنے ذکر فضائل مصائب محمد و آل محمد سے مستفید فرمائیں گے شاعر آل عمران سید زاکرین زاکر البیت سید شبر عباس قاضوی صاحب بارزمت محمد و آل محمد بلند تر صلوات ਬੜੇ ਖੋਲ ਹੈ ਯਾਰ ਆ ਜਾਗਾ ਵਾਹ ਪੀਰੋ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਨਮਾਜ਼ ਦਾ ਚਲੋ ਦੋ ਤਿੰਨਾਂ ਨੂੰ ਪਈ ਇਹਨੂੰ ਕਸੋ ਆ ਸ਼ਾਟ ਪਈ ਦੁਆ ਜ਼ਹਰੇ ਹੁਜਤੇ ਖੁਦਾ بسم اللہ الرحمن الرحیم اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه أرزقا طوما وتمتعا فيها طويلا اللهم صل على محمد وآل محمد وجل فرج آل محمد بڑی مقبول دعا ہر بندہ آمین آکھے یا کشف الکرب عن وجه الحسین علیہ الصلاۃ والسلام اکشف کربی بکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ الصلاۃ والسلام يا سكر سكينة يا شباب الحسين يا قبر بني هاشم ادركني ادركني في سبيل الله اللهم صل على محمد وآل محمد وأجل فرج آل محمد نعرہ تکبیر اللہ پنج برہ چودہ دا خالق ہے مالک ہے پنج برہ چودہ دے خالق دا نام آواز بلند چاو نعرہ تکبیر جو پچھلے بیٹھے ہو تعید واسطے ہر بندہ ہاتھ بلند کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری جلالی امام ہت جا کے بولو حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت پاک بی بی دے دشمنہ تے لانت پاک بی بی دے دشمنہ تے لانت پاک بی بی دے قاتلان تے لانت پاک بی بی دے قاتلان تے لانت صلوات پڑھو بابا زے بلند جی بھائی اجازت ہے پچھلے ہو بے شک بولو نہ ہاتھ چوک دسو اجازت ہے ہاں ابے بابا جی جیویں کسے دل لے اوویں ہے لو جی زیادہ میں پڑھنا نہیں میرے تو بعد بہت بڑے بڑے نام واجب الاحترام میرا ویر میرا بیٹا میرا بھائی امتیاز جعفری ابرار شاہ مقدس ان سارے پڑھنا ہے ٹھیک ہے جی میں صرف حاضری اور چیریاں دی زیارت کر لی ایک بڑی بندیائی نہیں ہوتی ਇਹ ਤਾਂ ਨਾ ਕਿਸੇ ਵੀ ਗੱਲਾਂ ਨੇ ਕਿਹੜੀ ਮੈਂ ਕਰਨੀਆਂ ਨੇ ਬੰਦੇ ਪਤਾ ਨਹੀਂ ਜ਼ਾਕਰ ਡਰਦੇ ਨੇ ਬੰਦਿਆਂ ਤੋਂ ਮੈਂ ਜਦੋਂ ਆਇਆ ਤਾਂ ਮੁਸ਼ਰਫ ਹਲਵੀ ਪੜਦਾ ਪਈ ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਚ ਬੋਲਣਾ ਬਹੁਤ ਬੜੀ ਇਬਾਦਤ ਹੈ ਠੀਕ ਹੈ ਆਪਣੇ ਜ਼ਾਤੀਆਤ ਵਾਸਤੇ ਬੋਲਦੇ ਹੋ ਤਾਂ ਖੁਸ਼ੀ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਹੋ پانج بارہ چودہ دا ذکر ہوئے صادقی آل محمد فرمیندن ساڑا ذکر ہوندہ ہوئے تو زور زور نہ بولیا کرو لوگوں نے پتہ لگے تاکہ نمک حرام نہیں بیٹھے اے نمک کھا کے حلال کر دے تو ان کم از کم پتہ لگے کہ میرے پڑھ دے ہیں کہ نمک حلال کیڑا کیڑا بندہ کر دے کی طرح سارے بڑے ہیں پیرو اگر میں چڑکا وہ بھی ذکر ہی نہیں ایک دو من حکم نے وہ ہی میں پورے کرنے نے ان حکم واسطے اسی آئے ہیں زیادہ لمبی جڑ تقریر نہیں کرنی لوگ ادن تسی صحابیاں نو برا بلا دے رہو رسول دی عزت دی قسم ہے صحابیاں دی جتی دی خاک
صحابیاں دی جتی دی خاک سڑی اکھاں دا سرما ہووے صحابی صحابیاں صحابیاں چ فرق ہوندے ٹھیک ہے نا اس سرکار سلیمان ایسے صحابی آتی علیہ السلام آنے سلمان بھی صحابی ہے انہاں کہ تسی انہاں دا ذکر نہیں کردے میں کہ تساں کدی مسجد وچ بیٹھ کے سلمان ابو ذر کمبہ دا ذکر کیتا ہے تھوڑا بھی حق بندا تسی انہاں دا ذکر کرو اسی انہاں دا ذکر کریے میں کہ او افضل اتنے نے انہاں دا ذکر ہی بندہ کو افضل ہی کرے گا ٹھیک ہے جڑے ملنگ ملنگ نے نا انہاں دا ذکر اساں کرتے ہیں ماں جی حاضر ہو گئے ہیں بابا جی زیارت ہو گئی سارے ویران دی اسی سارے دے تابع دار ہیں کسے نے برا بھلا نہیں آندے ساڈے واسطے سارے اکو جے نے میں کہتا نہیں اکو جے نے تسی سمجھو اکو جے اونا کہ جی تسی فلان نوں نہیں مندے فلان نوں نہیں مندے پہلے نمبر تے فلان دوسرے نمبر تے فلان تیسرے نمبر تے فلان چوتھے نمبر تے جنوں تسی مندے ہو نا شیعہ جنوں تسی مندے ہو وہ چوتھے نمبر میں میں کہیا ترتیب بنا لینے لڑائی نہیں کوئی جھگڑا نہیں ہم تے آج کم آنی گل تیرے میں کہ کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں جڑی ون تساں ویرا کیتی اسی اس ون تے مطمئن ہاں تساں آکھیا چوتھا نمبر ہے اے میرے سر تے قران ہے اسی چوتھے نمبر تے مننے ہاں لیکن ترتیب سدی کرو انہاں کہ بابا جی کیویں میں کہ تورات زبور انجیل تے قران میں کہ علی نو اسی چوتھے نمبر تے تاں مننے ہاں اسی اس واسطے مننے قران چوتھے نمبر تے وے ایویں نا جی کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں جی لو جی سارے ساڈے محترم ہیں کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں انہاں کہ وہ بھی صحابی دا پتر ہے وہ بھی صحابی دا پتر ہے لڑائی جنگا شگل ہے ایک ہر دے ایک جت ویندے تسی گلیاں بازاراں چ کھلو کہندے فلاں تے لعنت فلاں تے لعنت فلاں تے لعنت اللہ قادر ہے اللہ کریم ہے بھائی جان اس گل چ شک ہی کوئی نہیں اللہ قادر ہے اللہ کریم ہے غفور الرحیم ہے انہاں آکھا جی تسی لعنت پاندے ہو جی اللہ قادر کریم بابا جی اللہ قادر اللہ کریم ہو سکتے اللہ حسین دے قاتل نو معاف کر دے وے میں کہ یار جی اللہ قادر کریم ہے جی حسین دے قاتل نو معاف کر سکدا ساڈیاں ترے چار لعنت نہ معاف کرے گا لالا جی ہر بندے دی اپنی اپنی ترتیب ہے جی لو جی پڑھیے چار سترہ جی جتے منہ زبان بولو گے پڑھیے انہاں آکھیا جی حسین دے قاتل نو سزا دینی ہے اللہ بادشاہ نے لیکن تسی لانتا نہ پاؤ میں کہ لالا جی اس واسطے پانے ہیں قتل شبیر میں جو لوگ رہے ہیں شامل قتل شبیر میں جو لوگ رہے ہیں شامل ان کے کردار شرافت سے جدا لگتے ہیں ہاں ہم ان پہ لانت کریں تو آپ تڑپ اٹھتے ہیں آپ بتلائیں کہ وہ آپ کے کیا لگتے ہیں ماں حسین دی رضی حاضری ہو گئی جی ایک میرا دل ہے میں جناب نو قصیدہ سنا لاؤں سارا نے دل ہے قصیدہ جی ایک قصیدہ دا حکم ہے جی اکھا نہ قصیدہ نہیں دو ہی قصیدے جی دو ہی قصیدے پڑھنے نے میں وہ بھی میں کلی ہی پڑھنے نے پہلا قصیدہ جی پچھلے پڑھیے قصیدہ جنہ اچھا نارا مار سو انہ اچھا خرج رکھ سکے ہلا بے اے نہ پڑھا ہی نہ حیدر حیدر زندگی دا سرمایا حیدر حیدر زندگی دا سرمایا حیدر حیدر زندگی دا سرمایا او تالا لیے مست موالیے او تالا لیے مست موالیے جن شادا نارا لا سارے بولو یا علی علیہ الصلوۃ والسلام
با حسین دی راضی ہوے بجن بروز معاشر ٹولیاں تے ٹولے آئے ایک ایسا ٹولا آیا جنوں اپنی نمازاں حجاں زکاتاں تے ولڈمان خالق دی آواز ای روکو پہلی چک پوسٹ سرکار ابو ذر سرکار ابو ذر چک پوسٹ آئی رک جاؤ کتے چلے ہو انہاں کو سامنے جنت ہے اسا جنت جانے انہاں کہ جی سانو وی پتہ ہے کہ سامنے جنت ہے لیکن اللہ آکھیا تانوں روکو اسا تانوں روکے آئے مہربانی کرو سانو جاون دیو مہربانی کرو سانو جاون دیو یا خالق دی آواز آئی انہاں تو راہ چھڑاؤ پیچھے ایک ٹولا آتا پیا انہوں جاون دیو انہاں دا راہ اس ٹولے واسطے رستہ صاف کرو انہوں نے آن دیو انہوں نے استقبال کرو سرکار ابو ذر سلمان کمبر سرکار مصر تمار استقبال واسطے سامنے آ کے رک گئے وہ قافلہ ٹر دان دے تو انہوں نے نال اگے اگے فرنٹ تے کتا آئی جنہوں نے منہ چ زبان نے بندہ بولے بھائی اوپر بیریل ہویا انہاں کہ جی تسی لنگ جاؤ کوئی سوال نہیں کوئی جواب نہیں تسی لنگ جاؤ انہاں کہ جی او سامنے جنت ہے تسا جنت جاؤ وہ کتا اگے گیا پیچھے بندے گئے جنہاں روکے آئی انہاں فٹافٹ فرشتیاں دے قریب آئے انہاں کہ فرشتے ہو اسا اشرف المخلوقات ہاں سانو تسا روکے آئے سانو روکے تحقیق کر دے پیو دسو وہ کتا ہو گئے بغیر سوال تو جنت جا رہے تسا سانو کیوں روکے کتے نو واپس بلاؤ کتا واپس آیا انہاں کیا اللہ منو زبان عطا کر میں نہ کتے نال گل کر سکا منو زبان عطا کر میں نے کتے نہ گل کر لواں زبان ملی انہاں کے کتیا دسا کیتا کیا اے کتا انہاں دے پاسے دے کے دے میرا اے مقام وے کی بڑا ہے چونکیا کتا ہو کے ویکھ لے میں غار وچ نہیں بھونکیا ہاں بولو بولو لال کلندر حسین دی راضی ہوئے کو دل لگا اے شیر ہی ایک ہے با حسین دی راضی ہو جی پورا شیر پڑھنا ہے کتا زبان اللہ عطا کیتی کتا نے دے پاسے دے کے دے میرا اے مقام وے کہ بڑا ہے چونکیا کتا ہو کے ویکھ لے میں گھر وچ نہیں بھونکیا فرق ہے اتنا راز ہے اتنا فرق ہے اتنا راز ہے اتنا کتیاں والی عادت نو بدلا جی بسم اللہ پڑھ لو سلوات سارے پڑھو اللہ صلی اللہ علیہ وسلم محمد والے محمد بلان کر صلوات اللہ صلی اللہ محمد والے محمد بجلی دی وی صلوات پڑھ لو اللہ صلی اللہ محمد والے محمد سارا دل ہے نہایت ہی واجب احترام حکم کیا ہے کہ جی پڑھو ایک دو مستورات
نے حکم کیتا جی مہربانی کرو قصیدہ ضرور پڑھو تے پھر پیرا بلال نے آکھیا کہ تسی پڑھو اچھا پڑھیے لو جی پاک علی علیہ الصلوۃ والسلام لنگر زمین و آسمان حسنین دا پاک بابا ممبر کوفہ تے بہ کے انہاں کے بادشاہ تسی تھوڑے جی اپنے فضائل سناؤ فضائل علی بادشاہ تو نہ کیے فرا مجھے علی کہتے ہیں میں علی ہوں ایک بندہ بڑا تیز طرح لگے ودے انہاں کہا پاک یا علی پتر جیونی تو اد میں لیاں تو انا میں لیاں بادشاہ فرمایا وہی مجھے کہتا ہے کہ تم علی ہو ہائے ہائے وہی مجھے کہتا ہے وہی مجھے کہتا ہے کہ تم سارے بولو تم پچھلے بولو تم شاباش میں نے اپنے آپ کو خود نہیں کہا اس نے کہا تم علی ہو گیا اس نے کہا تو میں ہو گیا اچھا بادشاہ تو سراہاں دے کتھے ہو ملک بھئی گلے کھوری آدھے گو نکم دسو تھوڑا جی آگا آجو میں تانو کشیدہ سڑا ہوا وہ سجے کے پہ بیکھئے نماز روٹ جاندی ہے نا بھی کیا کرو اسے گالا تروڑا پیار نہ کرو بادشاہ علی علیہ السلام بابا جی ایک بندے نے منو آکھیا انہیں کہ بابا جی سیدو آج تک بند دے سمجھ نہیں گی نشیہ قوم تو وہ امتی ہو گئے بابا جی اس بندے دی بند بیکھیا جی اس امتی ہو کے گالک کی تھی مذر جی تسی سوچ کے فرمان دسنا ضرور ہے انہیں کہ بابا جی میں امتی ہوں انہیں علم تے ہاتھ رکھ کے نہ کر کے انہیں کہ بابا جی میں کبھی نہیں آکھیا کہ حسین علیہ السلام انہیں کہ میں نہیں آندا میں کہ وجہ کیوں ہے ہی حسین علیہ السلام انہیں کہ بابا جی نوکر بھی علیہ السلام تے مالک بھی علیہ السلام انہیں کہ بابا جی یا پھر تسی آنکھوں کے سلیمان علیہ السلام نہیں انہیں کہ نوکر ہو کے داڑی نہ بہاری دے کے علیہ السلام بن گئے تو جدے بو اتنے جاڑو دے اندائی وہ دے پتر علیہ السلام کے میں انہیں کہ حسین علیہ السلام نہیں حسین و منی و آنا من الحسین حسین صلی اللہ علیہ وآلہ وسلم ہے انہیں کہ سارے علیہ السلام نہیں محمد والے محمد کو وانڈ رکھو انہیں کہ میں سنی ہے میں شیعہ نہیں انہیں کہ تو ذاکران سننا ہوں بلال بھی علیہ السلام خور بھی علیہ السلام جون بھی علیہ السلام انہیں کہ جلے آخری لمحے رڑے نہیں نا وہ بھی تسی علیہ السلام کر دے جدی وجہ تو ہوئے نہیں وہ بھی علیہ السلام ہے انہیں کہ فرق ہونا چاہیے بابا جی انہیں کہ بادشاہ میں سنی ہے تُساں فرمایا سی ہر نجاست تو پاک بندہ بولے جدا زبان دا مالک علی علیہ السلام دا پاک اللہ ہے مالک علی دا پاک اللہ جدی زبان دا وارث ہے جدا رزق نجف چواندہ ہے ساکھ کربلا چواندہ ہے سبندے نہ میری گلے بابا جی ترلہ نے منت نہیں خیرات احمد میں تلا دے ہوں میں عوید والے ممبر کرام انہیں کے بعد سے تُساں فرمایا ہم ہر نجاست سے پاک ہیں انہیں کہ مولا سمجھ نہیں گئی میں گھر تڑھتے قریب تو گزر ہیں تو میں دعا اٹھتا نظر آئے اگر تسی نجاست تو پاک ہو نجاست سے پاک ہیں انہیں کہ مولا پھر دعا کیوں اٹھتا ہے سرکار مسکرا کے دن نجاست انہوں پتہ نہیں اگر ساڑھے گھر دا دعا نہ اٹھے تو فرشتیاں کھانا کتو ہیں ساڑھے گھر دا دعا بلاند نہ ہوئے لوگوں نے پتہ اے دے دسنے ایسا کہ اس کے فرشتے ہم سے لے کے کھاتے ہیں اس کے فرشتے کدی درزی بن کے کدی کچھ بن کے اچھا بادشاہ تو سراہ دے کتے ہو تھوڑا مکمل تعارف کی بادشاہ علی علیہ السلام جڑی گل کی تھی میں جناب دی نظر کرنا جنہ سلوات اچھی آواز نال پڑھو جی بڑا حبس لو جی پچھلے اجازت ہے پہلی سطر میں پڑھنی ہے سطر پسند آوے او ماتمی ہوں جنہیں بعد میں تشریف فرماؤ میرے پسے لالا جی بیکڑا ہے ویرو جا
جڑے بعد میں تشریف فرماؤ ایک بندہ ایک ماتمی خیرات عطا کر دیو اس قصیدے دا پہلے ستر دی قیمت دے دیو اگر سنیا تو سبار ہا قصیدہ قرآن کدی پرانا نہیں ہویا قیمت دیو تے ممبر ویر دے حوالے اور اگر بعد سے تھوڑا جی اپنا تعارف کرواؤ میں ساؤنڈ لیا تھوڑا تامن کری تھوڑا جیا دسو تو سو رہن دے کتھے ہو بادشاہ علی علیہ الصلوۃ والسلام جڑی گل کیتی جناب نظر کراں جی دسیے جی بادشاہ گل کیڑی کیتی ہاں میں کعبے میں رہتا ہوں میں کعبے انہیں کا مالک سن لیا ہے میں کعبے انہیں کا تھوڑی جی وضاحت فرماؤ میں کعبے میں رہتا ہوں سرکار علیہ الصلوۃ والسلام حسین دا پاک بابا لوگوں کے پاس ڈکن آؤ میں علی تنو اپنا تعارف کرواوا میں کعبے میں رہتا ہوں میں پردے میں رہتا ہوں شاباش میں حسین دی رضی ہوے ہاتھ کسے دے محتاج نہ ہوان مزر جی شعر سناواں دوسری سطر وصول فرماؤ انہاں کا مالک مکمل وضاحت فرماؤ پاک علی علیہ الصلوۃ والسلام لوگوں دے پاس ڈکد نہ آؤ میں علی تانوں اپنا تعارف کرواواں میں کعبے میں رہتا ہوں میں پردے میں رہتا ہوں میں کعبے میں رہتا ہوں میں پردے میں رہتا ہوں اگر تم مسلمان ہو لا الہ کے اگر تم مسلمان ہو لا الہ کے نکالو گے کیسے مجھے میں کلمے میں رہتا سارے ہاتھ جاگ بولو ماں حسین دی رضی ہوے رسول دیدی تنو کسے دا محتاج نہ کرے حوصلہ افزائی دا بابا جی شکریہ امنو آ کے دے دیو رسول دیدی تانو کسے دا محتاج نہ کرے سو جیو میں کلا پڑے تے میرے کلے دا نا لو جی شیر سناواں اور اگا جی کٹھا نال رسول دیدی راضی ہوے محمد دیدی تانو کسے دا محتاج نہ کرے بادشاہ تھوڑی جی وضاحت کرو مکمل تعارف بادشاہ علیہ الصلوۃ والسلام ادر او میں علی میں علی میں علی او دا بنایا میں علی میں تونوں اپنا تعارف کرواواں میں دساں میں علی دی مقام کیا ہے عزت کیا ہے سرکار علیہ الصلوۃ والسلام انہاں دے پچھڑے کدنے آؤ میں علی تونوں اپنا سارا واقعہ دساں میں علی دا مقام کیا ہے پاک علیہ الصلوۃ والسلام لوگاں دے پچھڑے کدنے غور نہ میرے پاسے ویکھو میری آنکھیں ساؤنڈ لیا تگڑا ہوئی سرکار علیہ الصلوۃ والسلام لوگوں کے پاس ڈکد نہ آؤ میں علی لوگ لو جی سید سریلے نہیں ہوں لو جی تھوڑی ونڈ کرنا سریلا میں کوئی نہیں لیکن کوشش میں پوری کرنی ہے جو سیدہ نے ٹھپا لگا ہے نا تو سید سریلے نہیں ہے وہ سید سریلے ہے نہیں تو تسی سریلے ہو سیدان دی وجہ تو تسا سریلے ہو پاک علیہ الصلوۃ والسلام لوگوں کے پاس ڈکد نہ آؤ میں علی تو اپنا تعارف کرواواں میری آنکھیں اے اللہ میری آنکھیں اے اللہ میرا چہرہ وجہ اللہ بجن شیر مکمل کر رہا جدا بادشاہ علی علیہ الصلوۃ والسلام لوگاں دے پاس دیکھا دے میری آنکھیں اے اللہ میرا چہرہ وجہ اللہ ہر آیا جسے ہے میں وہ ہوں بسم اللہ
شاباش ما حسین دی رضی ہوے بجن شیر مکمل کرنا چاہنا حضرت بھائی سر چاو تے کائنات دی قیمتی 17 جناب دے حوالے کرنا چاہنا سرکار علیہ الصلوۃ والسلام تو سلام لوگ دے پاسے دیکھ تے میری آنکھیں عین اللہ میرا چہرہ وجہ اللہ ہر آیا جسے ہے میں وہ ہوں بسم اللہ میں وہ ہوں بسم اللہ نور جلی سے علی ہوں نور جلی سے علی ہوں نہ ہو سب نسہری تبی میں سجدے میں رہتا ہوں چلو جی وہ پوری کر لو آجو جی پھر تسی بھی انہاں کہ جی فضائل پڑھ لو تے قصیدے سانوں بھی آکھیا چلو اللہ دی قسم جنہ دلہ میں ایتھے پڑھ دے اچھا لو جی ایک مولا حسین دے قصیدہ مولا حسین دے قصیدہ حکم ہویا جی چلو بھی پڑھی لئیے جی وہ مڑے آکھیا ہو سکدا جی ساڈے نصیب دا وی حکم لنگر کوئی کسے پاسوں آئے جاوے ٹرائی مڑیاں نے پڑھ کے کر لو نہ کہ چھڑ دیں مولا حسین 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 مولا مولا حسین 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 مولا ہر ویلے حسین حسین کر لو بابا جی بند کرنا گا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا بھائی کدھر سیدھا دل ہوے تے پھر بسم اللہ حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا انہیں کہا تھی ہر ویلے حسین حسین کا تو میں کہا جی بند کرنا ہے حسین کس کے سیدھا حسین ہے حسین مولا حسین تو حسین منن تے کلمہ ضروری نہیں مولا حسین بابا جی کلمہ ضروری نہیں حسین بادشاہ تو منن واسطے مولا حسین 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 مولا پچھلے جاگو حسین
حسین مولا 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 حسین رب دا حسین سب دا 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 حسین تیرا حسین میرا حسین مولا حسین سارے بولو سارے بولو حیدری رسول اعظم دی رضی ہو وے جڑے ہاتھ پلاندا ہے انشاءاللہ کسے دے محتاج نہ ہوون واقعے تھوڑے بچے بچے نوں یاد ایک روندا دربار محمد چوں واپس ولیا اس بابا جی منگی نہ سر پوچھی اس منگدا ضرور ملدی کیونکہ حسنین دا وی پاک نان آئی منگی نہ پوچھ کے واپس ولیا پوچھ کے واپس ولیا سرکار حسین دی نگاہ پئی جڑا روندا بندہ دوبارہ ہسے لوگ ویدے تے نہ ہویا کہ پہلے روندا آئی ہن ہسدا پئے سرکار حسین صلات و سلام بعد چک کرم کیتا سوال کرو شبر آباز کاظمی روندہ بندہ ہسیا کیوں تے وجہ کیا ہے روندہ دتھا ایک غم زدا روندہ دتھا ایک غم زدا روندہ دتھا ایک غم زدا روندہ اچھا ہویا کیا زدا شبیر دی پہ گئی نگاہ شبیر ہویا کیا نگاہ پہ گئی نگاہ تقدیر دکا تب نے سڈیا تک ہویا کیا کاتب نے سڈیا انج دا سڈیا تقدیر دکا کاتب نے سڈیا اُد بخت دبوہا کھول دتا اُد بخت دبوہا کھول دتا راہب پہ آیا خوش ہو کے راہب پہ آیا خوش ہو کے لج پال بہت بڑا حسین مولا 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 حسین جک سرور تیرا بنا دے بنے کو کر دے پتر عطا حسین مولا حسین ہاتھ چو بولو دی راضی ہوے ہاؤس لف سید اللہ دی شکریہ لو جی کربلا دی جنگ دو شہزادے دی جنگ اونوں چھوڑے کربلا دی جنگ بابا جی سید دو شہزادے دی جنگ اسی دیاں دے سڑ برا دے جڑا بندہ گھروں سوچ کے آئے نا کہ شبر قاضی نہ نہیں بولنا وہ کرسی پھڑ لو بالکل انج کر کے شیر ڈا بڑا پڑھنے دل چوں علی نکلے اتھوں علی نکلے انہوں نے کہا کربلا دی جنگ دو شہزادے دی جنگ بابا جی تسی ایویں گلیاں بازاراں چلان نہ پیندے ہو میں کہ یار من لیا میں شیعہ رضا کرو کہ مات میں سامنے اقرار کرنا اسا من لیا کربلا دی جنگ دو شہزادے دی جنگ من لیا اقرار کر لیا میں کیا آ ویکھ تے صحیح کربلا دی جنگ دی ونڈ کیسی انہوں نے کہا بابا جی ونڈ دسو میں کیڑی میں کہ سن لے ہاں جنگ جیت لئی شبیر نے جنگ جیت لئی ہاتھ بلند ہون تے پتہ لگا تیار ہوئی جی جنگ جیت لئی شبیر نے جنگ شبیر نے جنگ جیت لئی ساؤنڈ والا جتھے ہے چھوڑ دے چھوڑ دے چھوڑ دے شبیر نے جنگ جیت لئی شبیر نے جنگ جیت بابا جی جنگ دی وانڈ شبیر نے جنگ جیت لئی اچھا شبیر نے سونے حسن دے ویر نے سونے حسن اچھا سر جو شبیر نے شبیر نے نیزے تے چڑھ کے شبیر نیزے تے چڑھ کے نیزے چڑھ کے شبیر نے نیزے تے چڑھ کے قرآن سنایا انج
پڑھ کے قرآن سنایا اج پڑھ کے دشمن بھی سارے من گئے نے دشمن سارے من گئے نے مردہ یزید زندہ حسین مولا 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 حسین کوئی نام یزید بھی رکھدا نہیں ہے جے دل دل وچ وسیا حسین مولا حسین سارے بولو حیدری پھر پڑھئے جی سارے دا پروگرام ہے جی پڑھئے پچھلے دا پروگرام ہے ہاتھ چو بولو حیدری دو جا نعرہ حیدری تیجا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ بولو بولو لال کلنگا دوبارہ پڑھو ماں حسین دی رضی ہو بے کربلا دی جنگ دی ون کر لگا جنگ جیت لئی شبیر نے جنگ جیت لئی شبیر نے جنگ جیت لئی شبیر نے سونے حسین دے ویر نے سونے حسین دے ویر نے شبیر نے شبیر نے نیزے تے چڑھ کے شبیر نے نیزے تے چڑھ کے نیزے چڑھ کے شبیر چڑھ کے قرآن سنایا اج پڑھ کے قرآن سنایا اج پڑھ کے دشمن بھی سارے من گئے نے دشمن بھی سارے من گئے نے مردہ یزید زندہ حسین مولا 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 حسین کوئی نام یزید بھی رکھدا نہیں ہے جے دل دل وچ وسیا حسین مولا حسین لو جی آخری شیر پڑھنا نہیں چلو تسی بھی آگے سارے شاملو اصول دی نماز ہے پیش نماز حسین بادشاہ بھائی میرے پاس بھی کوئی اصول دی نماز ہے پیش نماز حسین بادشاہ سر جاؤ بندے اکھنا جی واہ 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 او واہ واہ نہیں ہوتی او واہ واہ آکھے تو پھر واہ واہ واوا او کراوے تے واوا ہوندی او اکھے سوال کرو شبر عباس کاظمی واوا دا مقصد کیا ہے وضاحت فرما کائنات کی منشی جناب دے حوالے کرنا چاہنا اے بندگی دا ناز ہے بندگی دا ناز ہے بندگی دا ناز ہے بندگی دا ناز ہے تے نمازیاں دی نماز ہے تے نمازیاں دی نماز ہے تے نمازیاں دی نماز ہے نماز ہے خالق دا ہم راز بھی ہے خالق دا ہم راز بھی ہے ہم راز بھی ہے خالق دا ہم راز بھی ہے نال حق سچ دی آواز بھی ہے نال حق سچ دی آواز بھی ہے چھٹ گئی تسبیح کل نبیاں تو چھٹ گئی تسبیح کل نبیاں تو جس دم کیتا سجدہ حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا
حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین مولا حسین خالق پہ آیا کے خوش ہو کے واہ واہ حسین واہ واہ حسین مولا حسین بج لوٹیاں کی نلی دیا شریف دیا جس نے اللہ آخیا بابا حسین وہ گھر چڑ کے انج ماریا نے بلنو ایک بندہ حکم ہے بڑی مقبول مجلس ہے میں ذکرہ دی انہا مطمئن دی میں جتی سیت رکھنا ثواب سمجھنا ذکری دعوی نہیں بابا جی حسن امیر ہے تے حسین غریب ہے حسن امیر پتر ہے حسین غریب پتر ہے اللہ تری ہائے قبول کرے بے اللہ تری ہائے قبول کرے ہائے تیرے بس چھ ہے ترلا نہیں منت نہیں لالا جی سمجھ نہیں بابا جی سبن دی اسے بطول دا حسن پتر ہو کے میرے تے اسے بطول دا حسین پتر ہو کے غریب کیوں ہے حسن امیر پتر علماء تو سنے زکری تو سنے حسن امیر حسین غریب ہے مدینہ محمد دا نبیان سلطان وضاحت نہ کر ایک کو بند پڑھنے میرے بھی تشریف فرمانے بابا جی اللہ تڑی ہائی قبول کرے دیا دے پر دی ہون جی نانا سڑا سلام ہوئے میرے لال میرا بھی سلام ہوئے بابا جی بڑی روحانیت تلی مجلس ہے حسن آؤ میرے زانتے بہو حسین آ میرے زانوں تے بہو حسن ودے زانوں تے بہ گئے حسین پیچھے کھڑ کے تو ودے پہ حسین تو بھی اگیا نانا نانا میں ایک سوال لے کے آیا سوال دا نام آیا نبیان دا سلطان دیئے کہ ککھے یاراں یارا سیرن نانا تو رون دے کیوں حسین اس واسطے رون دا جیڑا تیرے دل اچھ سوال ہے سوچ کے پہ رون دا میں تیرا بھی نانا ماں اچھا نانا منو یہ دس امیر کسن وہاں دے حسین بھاج کیا میری گود چبے حسین قریب آئے سجے زانو دے حسن کھبے زانو دے حسین رب محمد ایک قسم میں ہائے تیرے واسج ہے ایک وار نہیں سات وار حسن بادشاہ دے لب چبے سات وار لب چبے کہنے حسن تو میرا امیر پترے تیرہ وار گال چبے کہنے تو میرا غریب پترے رب محمد ایک قسم گل کر کے والے قدم چاہ کے نبی نے سلطان میں بیٹھو رہے ہیں پچھو حسین بج دے آن دیں کدھی جھن دیں کدھی اٹھتے ہیں کدھی جھن دیں کدھی اٹھتے ہیں نانا وہ نبی نے سلطان نانا تینو میری ماں زہرہ دی عزت دواستی رک جا نبی نے سلطان پر جنو دیو کھیدی قسم قدم رکن حسین نے گوا کے چھوٹے چھوٹے ہاتھ جڑ نانا نبی اندر سلطان نانا حسن امیر نا میں من گیا میں غریبہ میرا گل چھپے ہی ہوتے لب چھپے نہیں میں من گیا میں غریبہ تھوڑی جی غربت دی وڑتا کر غریب کیا کر دے غریب آدھے کس انہوں نے نبی اندر سلطان باندے باندے زمین تو بے گے اپنے سیر تو بال ہائی مٹی پان دے رادہ کیتا حسین چھوٹے چھوٹے ہاتھ جوڑ کے نانا میرے جینے سارے چھپٹیاں نہ پا پچھیا تو صرف ہی ہو نا کہ میں کوئی دسا غریب کر دے کیا ہے غریب دی کو نشانی تا دسا حسین بادشاہ تیرہ وار گل چمن تیرہ وار گل چم کے گل کے لگی دی او کلا غریب سڑین دے ہانا تے جنی لاش نہ کوئی دفناوے رو روا دے جیڑا ریت گرم تو غربت وچ وہ پتلا دیا لاشا چا او جیڑا ریت گرم
کرم تو غربت وچ وہ پترا دیا لاشا اچھا نانا ہور ہور غریب کیا کر دے جڑا پیو ہو کے تلوار اپنی نال پتراں دی قبر بناوے بڑا وے حسین کلمار جنانا ہور بزا چھرما غریب کے سنوا دے نبیان دے سلطان نبی حسین دے گل چوم کے اچھا وین کر کے دے حسین میری گل گاؤ نہ سن لے درسا غریب تاو ہون دے تے اسمت دا پاک نگینا او جن دی چون سالان دی دی اجڑی وہ روے لاب دی پیو دا ہائے جڑی وہ روے لاب دے پیو دا نادار ظلم وہ میرے باپ کو اللہ نتاللہ اکبر